ساڑھے تر بجے نہیں ہوگی نماز کہیں تو میرے خیال چھ آلے ہی بیٹھے ہو گئے وَإِذَا مَسَّ النَّاسَ ضُرٌّ دَعَوْا رَبَّهُم مُنِيبِينَ إِلَيْهِ اللہ فرماتا ہے وَلْ يَسُمْ مُسْلْمَانِ دِي حَالَتْ وَيْكُو مَسَّ النَّاسَ ضُرٌّ اینو کوئی زرر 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 نقصان تکلیف پریشانی پہنچ دیئے ایک تور پوندہ ہے تویزہ وال ایک تور پوندہ ہے قبرہ وال ایک تور پوندہ ہے دربارہ وال ایک تور پوندہ ہے دھاگے بنن وال جدا ہر پاسوں چھتے تے تھڑے پولے جھل لیں دے کام ایدہ نہیں ہوں گا اس وقت چھکڑتے کے کریں دے دعوان سڑیں دا گئی نوئے بولو نا دعو رب رب نو سڑ مرین دا تکیویں کر کے مرین دا توجہ کر اجدہ والیو جائے موقع تے رب کو نو منگن آن دا اس وقت دی منگر دی کیفیت کیا آئے اور اقوق اللہ دا قرآن فرما دے منیبین الہی منیبین الہی پہلی نشانی مسلمان دی اللہ فرماندہ ہے اور توڑی دے آدے دھکے تے تھوٹے کھاندہ رہے آئے اور جدے نو جھپیڑا چڑے آئے ہر پاسے علاج کروائے والا ہاتھ دے اندر امام زامن دھاگاوی بدھائے مگر واتوی شادی نہیں ہوئی او مسلمانوں سکھ جڑے نکڑا پہندے سکھانے توڑی کلائی دے اندر دھاگے بنوا دیتے ہیں اولے اولے عادتہ کافرانیاں تے سکھانیاں لہیاں دے ہو مگر مومن دی نشانی یہ ہے کہ جدوی انہوں کسے چیتی ضرورت ہو دیئے او پھاوے پتھا کھلوتا ہے پریشانی دے اندر آئے جڑے حال دے اندر بھی آئے منیبین الہی سوٹیاں سٹی کھلوتا ہے آدھا اللہ میرا ایک کم ہو جاوے میں مسجد تیتنے پیسے لا دے وڑے اے میرا کم ہو جاوے میں عمرت چلا جانا ہے اللہ اے میری پریشانی دور ہو جائے میں اے کم چنگا کرنا گئے میں یتیم دی کھیدہ جہے دسمان بنا کے جدے وڑا ہے میں کسے بیچاری غریب پیٹی دو فریضہ ادا کر دے وڑا ہے میں اے کم چکرنا ہے منیبی نہیں نہیں سوٹیوں ساتھ کے تے میرے کونوں کھلا مانگتا ہے اللہ فرمیدا ہے سمیدہ عزاقہم من رحمہ جدا میں اللہ کریم و دیا مصیبتہ ڈال کے انہوں خوشیاں والی رحمت دے چھوڑے دانا جدا میں و دیا مصیبتہ ڈال کے مسرت خوشیاں دینا میں جدا و دیا ضرورتہ پوریاں کر دینا اس وقت کے کردے اضافہ ریتوں میں ہو شریکو جدا ہوتا کو
شرك کرنے شروع کر دیندا ہے اللہ دی ماں دے اللہ دے گھر دے جڑا پیسہ تے ہاس او دربار تے لاونا شروع کر دیندا ہے خسرے نچا کے تے کنجر والا کم کرنا شروع کر دیندا ہے معلوم ہویا تو اللہ دے قران تائی من فرمائی آئے جڑا مینوں کچھ وعدہ کرے تے کم کچھ بھی کرے نا مشرکون یہ بدلا مشرکی ہونا ہے تے جس بندے نے زبان لال میں رب نال جڑا اعتراف تے اقرار کیتا ہے او دے اوتے او بندا پہرا دیون والا ہے او دے اوتے قائم رہن والا ہے اللہ فرماتا ہے جویں جویں میری عبادت تے نماز دی حفاظت کرے دا رہندا ہے اونے او دی عصمت تے حفاظت اللہ خود کر دیتا ہوں